ਇਹਨੇ ਬੜਾ ਅਜ਼ਾਬ ਕੱਲ੍ਹ ਯਾਰ ਕਰਨਾ ਅਜ਼ਾਬ ਹੈ ਕਿਉਂ ਕਿਵੇਂ ਆਈ ਵਸੀ ਮੈਂ ਗਰੀਬ ਆਦਮੀ ਨਾਲ ਸ਼ਾਦੀ ਕੀਤੀ ਹੈ ਮੈਂ ਗਰੀਬ ਆਦਮੀ ਨਾਲ ਸ਼ਾਦੀ ਕੀਤੀ ਹੈ ਨਾ ਮੇਰੇ ਹੁਣ ਕੋਈ ਕਬ ਚੰਗੇ ਕੱਪੜੇ ਮੈਂ ਕੋ ਗਿਨਾ ਤੇ ਦੇ ਸਕਦੇ ਨਾ ਮੈਂ ਕੋ ਮੇਕਅਪ ਗਿਨਾ ਤੇ ਦੇ ਸਕਦੇ ਨਾ ਸੁੱਖ ਦਾ ਸਾਹ ਦੇ ਸਕਦੇ ਹਰ ਵਕਤ ਸਵਾਏ ਜ਼ਲਾਲਤ ਦੇ ਕੋਈ ਕਰਨੀ ਮਿੱਟੀ ਖਾਵਣੀ ਆਈ ਹੈ ਸਹੀ ਸੁੱਖ ਦਾ ਸਾਹ ਕੋ ਮੈਂ ਕੋ ਗਿਨਾ ਲੈ ਚੱਲ ਸਹੀ فون آ گیا میں پتا نہیں لگا میں کرتے رہوں گا ٹھیک ہے یار گاہک تو گاہک ہوں گے یار ایک منٹ اترا لی یار نظام تُو یکا میں کو ڈسے نام میرا فلور میلے والے نال بڑا تعلق ہے ہر جاد تیری گال چل دی ہے بابا پیو کہیں طرح کی اٹا گنوا رہے ہیں نا سستا تے گال پھاڑ وے سیک دوا او ہے سال پتہ کیا ہے جلالی میاں گال میرے اصل فلور ملے نال بہو بڑا تعلق ہے ہاں ہاں تری چار فلور ملے نال تے میں ساری ساری رات ٹھیک گپا شپا کرے نو بیٹھے ساری رات کٹھے تاش کھیل تو بیٹھے تے کو تو پتہ ہے نا اپنا تعلق کتنا وسیع ہے بڑا تعلق ہے بھائی اودو تعلق وسیع ہے تساں دے غریب غربا لوگ انہاں میں ڈھیر وسیع تعلق ہے نا بھلا او چڈن دا اٹا سستا تھے یو رولا ودھے اتنے بندے میں کو آئیں میرے کنے اتنے بندے آئیں جو میں نے فلور ملے